اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں تہاݙا دوست لیاقت علی خان قریشی، تساں سارا ݙیہدے پئے ہو فیس بک پیج۔ اچھا جی، تساں سب کوں پہلے پیج کوں فالو کر گھنو تے انشاءاللہ تعالیٰ ویڈیو ݙکھیندے پیوں۔ ہݨ موسم آ ڳئی ہے مکئی دی، اساں مکئی رہیندے پیوں کیونکہ گھاہ مہینے ݙیڈھ بعد برسین ختم تھی ویسے، ولا پرابلم تھی ویسے، پریشانی تھی ویسے جو ونڈا چاوݨا پوسے، مہنگے ونڈے ہن۔ اتھاں ہر ماحول اساں 1 ایکڑ 1 رہادا سے زمین دا، کجھ 2 کنال اساں چھوڑ ݙتی ہاسے، جو ایڈوانس کوئی جیڑھا نا گھاہ رہا گھنسوں، برسین وی ختم تھی ویسے، سارا کجھ ختم تھی ویسے، 2 مہینے بعد او تیار تھی ویسے۔ ٹریکٹر آیا ودے، اساں ہل مریندے ودوں۔ ہݨ مکئی رہا ݙتی ہاسے، 15، 20 ݙیہاڑے بعد جیڑھے نا مکئی ڄم سے، اساں اوندے اتے ساوڑی چھٹ ݙیسوں۔ اے ساوڑی چھٹ ݙیسوں، ٹھیک مہینے بعد گھاہ تیار تھی ویسے۔ اوندے بعد سارا برسین ختم تھی ویسے، ولا سارا مکئی تیار تھی ویسے۔ انشاءاللہ تعالیٰ جیڑھا نا اساں اے شروع کریندے پئے سے، تے تہاکوں ݙکھیندے سے۔ مار گھدا سے، تہاکوں ݙسیا سے، تے اے ہݨ اساں روٹا ویٹر مریندے پیوں تے بج چھٹیندے پیوں۔ اے مکئی دا بج ہے، ٹھیک ہے نا سئیں؟ تے اڳی تے ولا تفصیل تہاکوں ݙسیندے پیوں اساں۔ اچھا سئیں، جوار کوں تاں ہے دیر سئیں، سردی ہے، کیونکہ جوار کائنا تھیسے، اگر تھیسے تاں اونکوں بیماری لڳ ویسے، کیڑا لڳ ویسے، تے او کائنا تھیسے۔ لہذا مکئی دی ہݨ چٹی موسم ہے، مکئی اساں رہا ݙیسوں تے مہینے بعد یا 15، 16 ݙیہاڑے بعد اٹھی کریں تے ہوندے اتے ساوڑی چھٹ ݙیسوں، کیونکہ پہلا پلو مکئی دا وی بہترین تھی ویسے، ولا ݙو ترے پلو جیڑھی ہے او ساوڑی وی تھی ویسے۔ نال ولا جوار رہا ݙیسوں مہینے بعد، ول 2 مہینے بعد جوار وی مکس تھی ویسے، نال ساوڑی مکس کر تے سٹیندے رہسوں تے مال دا گزارا تھی ویسے۔ تے تہاکوں ݙساں جو ایکڑ زمین دا اساں کجھ 2 کنال جگہ چھوڑ ݙتی ہاسے۔ ہݨ کیونکہ برسین دا موسم ختم تھی ویسے تے ولا رہا ݙیسوں مکئی، مکئی دے بعد ولا جوار شروع کریسوں۔ پہلا پلو تہاکوں ݙسیم جو مکئی کٹ گھنسوں، ولا ساوڑی ݙو ترے پلو تھیسے پئی۔ اچھا سئیں، ڳالھ ہے، تہاکوں ݙساوݨ دا مقصد ہے جو دیہات دی زمین ہے، اے اپݨا نظام ہووݨا چاہیدا، کیونکہ ختم تھی ویسے اگر گھاہ تاں ولا پریشانی تھی ویسے۔ اوندے بعد لوگ ولا اوہو پریشانی، بھوں مہنگا ہے تاں گھاہ the problem تھیسے، کݨک کوں دیر ہے حالی، ولا لوگ کماندے آلے پاسے ویسن، ولا پاند، ولا کھوری اوہو کھویسن، ولا مال بیمار تھیسے، ولا مݙ کوں گھدی کھڑے ہوندن۔ میں تہاکوں ݙساں، خدارا مݙ تے کھوری تے پاندے کوں بچاؤ جانوراں کوں۔ ٹھیک ہے نا سئیں؟ ݙوجھی ڳالھ ہے، تہاکوں ݙساں ہک ونڈے دا تہاکوں طریقہ ݙساں، ونڈا جیڑھا بازار کنوں گھندوں اساں، چوکر یا کرا یا کچھ ہے۔ ہݨ چوکر کرے دے وچ، جیڑھا کرے دے وچ چھولا ہے، 5000 روپیہ مݨ، 6000 روپیہ گھن گھندن، صرف 5 کلو یا 6 کلو چݨے ہوندن، باقی سارا کچرا ہوندے۔ او 5000، 6000 روپیہ مݨ گھن گھندن۔ تساں ہک میں تہاکوں طریقہ ݙسینداں جو ونڈا بݨاوݨا کیویں چاہیدے۔ تساں گھر کنوں اپݨی اگر فرصت ہووے تاں 20 کلو داݨے گھن گھنو، سستی مکئی ہوندی ہے، 20 کلو مکئی گھن گھنو، 100 روپے کلو مکئی ہے تے زیادہ توں زیادہ مہنگے 1500 روپے دی کݨک مل ویسے، اگر گھر دی کائنی تاں مل گھن گھنو۔ تے 10 کلو چھولے گھن گھنو۔ ہک ہوندے کالا چھولا ہوندے، سستا ہوندے، 150، 200 روپے کلو ہوندے۔ اگر 4، 5000 روپے تساں اوندی انویسٹمنٹ کر گھنسو، 5000 روپے دے وچ تہاݙا 50 کلو دا ونڈا بݨ ویسے، لیکن اوریجنل تھی ویسے، صرف مکئی ہوسے، صرف کݨک ہوسے تے صرف چھولے ہوسن۔ 10 کلو چھولے ہوسن، 20 کلو کݨک ہوسے، 20 کلو مکئی ہوسے۔ اگر او تساں مکس کر گھنسو تاں اوندے وچ 100% رزلٹ آمسے تہاکوں۔ بازار کوں جیڑھا 5000، 6000 دا بورا گھنسو، اوندا کوئی فائدہ کائنی۔ 5 توں 10 کلو ان ہوندے، بقایا سارا کچرا ہوندے، کیمیکل ہوندے۔ کیمیکل نقصان ہے، چھلکا تاں اوندا خاص فائدہ کائنی۔ لہذا تساں ونڈا اپݨا بݨا گھنو جو او تیار تھی ویندے تے مال کوں تساں کھویسو، او فائدہ تھیسے۔ مال ونڈا گوشت وی کریسے، اگر کھیر آلی مینہ ڳئوں ہے تاں ہوندے واسطے وی اوریجنل ونڈا ہوسے، جیڑھی آپ بݨویسو، دستی ونڈا بݨویسو، تاں ہوندا وی فائدہ تھیسے۔ ٹھیک ہے نا؟ ٻی کوئی ویڈیو ہوسے تاں جانور دے اتے تہاکوں میں ݙکھیساں انشاءاللہ تعالیٰ۔ پہلے تہاکوں ݙسیا ہم سارے مال دا کہ پاندے نقصان ہن، بھوں کھواؤ، گھاہ کھواؤ، جوار کھواؤ، مکئی کھواؤ۔ اگر فرصت ہے تو اگلے جگہ کھلی ہوندی ہے تاں جیویں واݨ، ناڑ تھی ویندن تاں تساں مال کوں چرا گھدا، جڑی بوٹیاں کھمدے تے مال کوں طاقت آمدی ہے۔ مثال کھلی ڈھلی دیہات تے جا ہوندی ہے تاں بندہ چرا سڳدے۔ اگر نہیں، بندے گھر جگہ تھوڑی ہے تے گھر کھڑا جگہ زمین دی کائنی تاں نہیں چرا سڳدا، تاں تساں ونڈا اپݨا استعمال کرو، اپݨی کݨک، مکئی، چھولے گھن کریں تے بݨا رکھو۔ کیونکہ سسٹم اگر زمیندار ہے جیندی زمین ہے پئی، تاں ایجھی زمین دا طریقہ کرو کہ کجھ مکئی رہا گھنے، کجھ جوار رہا گھنے، کجھ لوسݨ رہا گھنے، ہر ویلے سبزی تہاݙی یعنی کہ جوار ہووے پئی، گھاہ مال دا ہووے پیا۔ ٹھیک ہے نا سئیں؟ ہݨ ولا اڳلی ویڈیو آمسے تے تہاکوں ݙکھیسوں۔